السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہیا چکسوار، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، اج نی جیڑی ویڈیو ہے، بروٹیاں جائی رہے ہاں۔ راجہ اظہر صاحب نے چھوٹے بھائی راجہ اظہر صاحب نے فون کیتا سی، پانی نا مسئلہ سی۔ پانی وی نالے تکیو کہ صاف ہے یا گندا نظر آئی رہیا۔ اس نے بارے کمنٹ کریو پلیز۔ اگر ماڑی ویڈیو تساں صحیح لگے، شیئر کری اوڑو، اگر نہ صحیح لگے، ان لائک کری اوڑو۔ جزاک اللہ۔ بوتل بھری ہوئی ہے۔ پینے نے قابل نہیں۔ میں تو آپ نہیں ڈاکٹر بنی آیا گھر لے رستے۔ ناظرین، تکو پانی کتنا صاف ہے۔ پانی اس ناظرین نظر شاید لیمن شربت ہی ہے نا؟ بالکل ہی ہے۔ لیمن شربت بنائی کے اتھا دسنا۔ نیمبو شربت صحیح لگنا۔ اے ناظرین، میں انتظامیہ کی گزارش کرنا کہ پانی چیک کرا کہ پانی پینے کے قابل ہے۔ اسے ناظرین گردے بھی صاف اور صحیح ہونے، ماڑے حساب نال صاف ہونے، ٹھیک ہونے۔ بہت صاف ہونے۔ بہت صاف ہونے جی، کٹی پتی دور ہو جاندی، شفا پانی۔ تے باقی سب پانی اے پینے ہو، باقی دوا کیڑا، اے کیڑا؟ نہ، نہ، نہ پینے، نہ پینے۔ کیڑا پینے ہو؟ وہ اچھا مسالہ بھی ہو۔ اس ٹائم ناظرین مسجد وچ آئے ہاں، مسجد چیک کرنے پانی کیڑا، یہ راجہ اظہر صاحب نے گھروں اچھنا پانی۔ ٹھیک ہے، ہن خالی کرنے ہیں جی یہ۔ اے لٹی رو بابا۔ اے لٹے نے، اے رکھنا۔ ہن اے نہ آئے پانی دوا، میں تاں اور کسے نال اے نہیں کہ میں تاں عوام ساری پینی ہے کہ نہیں، خالی بروٹیاں نے پینی تے۔ اے پانی پتہ نہ نیسلے نے، اسے صاف اچھنے۔ اے ناظرین تک کسے پانی صحیح ہے، عام بے شک سپلائی بنا سے لیمن کوڑی۔ اے کڑے نہیں سپلائی اپنی؟ عام گھرا نا سپلائی لاؤ۔ اے تک کسے ناظرین۔ یار، دوئی بوتل ایک بھری ہے نا، نال رکھی ہے نا۔ تے رکھی میچ کرانے لوکاں نے صاف۔ ایک دوئی بوتل سن۔ اے ناظرین، بن بروٹیاں، ناظرین، بروٹیاں چکسواری راجہ اظہر صاحب نے کارڈ میں ایسا۔ جیڑا اے ناظرین نا اپنا بورنگ کارڈ رکھیا، اس نا پانی پایا صاف ہے۔ تے جیڑا اے ہے، اے سپلائی نشنا پانی، جیڑا اے آندا ہے دوبارہ۔ ہن تک ناظرین، کیڑا زیادہ پانی صاف ہے؟ جیڑا اے ہے، اے سرکاری اچھنا، یہ گل ہے؟ سرکاری اے اپنے گھرے نے۔ اے بیماریاں پیدا کرنا پیا، گند اچھنا پیا اس وچ۔ خالی بروٹیاں نہیں، ظاہر اگے بھی اچھنا پیا سپلائی، خالی گرانی نہیں۔ اسی لازمی چیک کراؤ، وقتی بند کیتا جائے جیڑا۔ صحیح۔ چیک کرائی کے تے پھر دیو، کسے کی اللہ نہ کرے، کوئی گردے نہیں، کوئی دوا تریا، 100 بیماریاں لگنیاں نہ پیاں۔ صحیح گل۔ تے اس ٹائم اساں ناظرین مسجد وچ بیٹھے ہاں کہ جیڑا پانی جیڑا بھریا، انہاں نے گھروں اچھنا، لیکن کنیکشن کون سی، اے اتھوں بھریا تاں کہ مسجد وچوں خالی اس بوتل سامنے پڑی ہے۔ تے اے جیڑی بوتل بدلائی گندی ہے، اتھوں پھر دوبارہ بھری گندی ہے۔ تے باقی میں یہ گزارش کرنا، اے کونسل صاحب، بند کیتا جائے۔ کونسل ساجد صاحب، تساں بھی کوئی زیر توجہ کرو اس نے پر کہ تساں اپنے علاقے نی، اپنی وارڈ نا کم ہے۔ جزاک اللہ۔ انہاں دی ٹینکی چیک کرن لگے، ہن پانی نی کیا صورت حال ہے سی۔ ایتھے لٹو، ایتھے لٹو بابا، سامنے لٹو۔ اے ناظرین، جی مسجد دی بوتل صاف پڑی سی، او لٹی ہے۔ ہن اتھوں کوئی پانی لٹن لگے۔ سپلائی نا کھلے والے۔ سپلائی نا کھلا ہے۔ بھرنے آں۔ پکڑے آں بھائی۔ ٹینکی چ فرق ہے، بورا فرق ہے بھائی۔ او ٹینکی بھی لے جاؤ۔ تھوڑا بھائی زیادہ نہ بھرنے۔ نہیں، اتنا نہیں پینا، ہوگا نا چیز۔ چلو، ادھر گندا، کرو۔ گندا۔ گندا، گندا ہوا سیم۔ چلو، پر جی چیک کرنے۔ گندا اچھنا پیا صاحب۔ ہے ناظرین، پر جلے ہونا۔ چاچا، اسے باڑے بس گندا اچھنا پانی۔ چلو میں چاچا، تساں موقف سننا انشاءاللہ۔ ناظرین، ٹینکی پر جلے ہاں۔ پاپا، کیا بنے سے چاچا نے؟ چاچا نے کیا بنے سا؟ پانی نا؟ چاچا رانے نے پینے واسطے اساں ہتھوں چوکی دونوں چار ریال گھروں بھری گندا۔ جی۔ پینے والا نہیں پانی۔ اچھا، پانی پینے نہیں؟ نہ، انہاں نہ۔ چلو تکنے۔ محلے کی ساری سپلائی ہے نا۔ اچھا، اچھا۔ اے چلو ٹینکی کول پجی آئے، اللہ کرے۔ ہاں، میں چڑھنے دے پہلے اپر تکن دے، اپر کھلا کو کھلا وی چڑھے سا۔ لگا جندرا ہے، پر ساڑا کو پٹے اپنا جو۔ لگا جندرا ہے خالی۔ کھلو پاپا، 1 منٹ۔ پہلے وی فلم بناندے سی، پٹیا گیا ریڈی نہ ہوا، ساڑے متھے لگی جائے۔ ہاں، اے وی ہے نا۔ اے تک سنا جی، ساڑا کو پٹیا ہے۔ سیمنٹ ادھر لتھا ہے، اے لتھا ہے۔ اس نے شامی کوئی وی کوئی چیز شامل کری سکنا۔ ہاں۔ اے وی ذہن رکھو نا۔ اے دے۔ اے پٹیا۔ اے وی پٹیا ناظرین، ٹھیک ہے۔ اے ناظرین جندرا لگا، ٹھیک ہے۔ ہن اساں چاہیے کہ اپر تکن گے پانی۔ آ چکو۔ اے چل رہا جی۔ اصلی بابا پانی وچوں گندا ہے۔ وچ بہوں گندا تے کھلاؤ۔ او وچوں بوتل پڑی نے۔ یہ تو نیرا دوسرا چکڑ ہے نہیں۔ چلو۔ اے تھوڑا چکر ہی نے بابا جی کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹینکی بابا ننگی ہے، ٹھیک کرو نہیں آپ۔ بابا، آج کی کوئی لفظ پیر تھوڑا ٹھیک ہے۔ تے ہن وی دیو بابا، کیمرہ میں آپے تکنا۔ ٹھیک ہے۔ ناظرین، تک سنا کتنا پانی گندا ہے۔ ہن اے نہیں پتہ تھلے مٹی بیٹھی ہے نہیں بیٹھی، لیکن اساں پانی بوتل پڑ لگے۔ بوتل بنا سکو بابا۔ جی اللہ مدد کرے۔ وہ لگدا نہیں گندا ہے پانی، اسی پانی چیک کرانا چاہیے۔ چلو واپس پہنچو۔ اے ناظرین، سارا ٹوٹیا سی، اس تکی سکنے ہو۔ میں اسی محکمے اتنی گزارش کرنا، اس کی پکا تے ویلڈ کری اوڑو۔ جس طرح اے ناظرین سریا نظر آئی، اس نے ویلڈ کری اوڑو، اتھے صحیح سٹرانگ کری اوڑو۔ اے روز کوئی اسے کوئی حادثہ نہ ہو جائے، کوئی لوگ اتھے چیز پائی اوڑو، ذرا اتنی آبادی ہے، رہنے نہیں تھے، نقصان نہیں سکنا کچھ نہ۔ چلو جی، بند کرو جی۔ جزاک اللہ۔ جی چاچا۔ السلام علیکم، پانی گندا آئی رہیا ہے، بالکل مٹی نا پانی ہے۔ اساں کل رات دیاں ٹوٹیاں چ پانی بھری کے آندا پینے واسطے۔ جی چاچا۔ پانی بہت خراب یہ گل ہے۔ بہت چاچا تساں، ایک ٹائم ہو گیا کنیکشن دوبارہ پانی بحال کرتے نا۔ 5-6 مہینے ہوئے ہیں۔ 5-6 مہینے ہوئے ہیں۔ تے ہن اگر پانی خراب ہی لبے، اس تو بند کری رو، ٹھیک نہیں پانی گردے۔ یار، وہ بہتر ہے نا، بند کریو۔ بہتر۔ جی ہاں، بہتر ہے۔ چلو، شکریہ، جزاک اللہ۔